بسنوات مشات لعل جماجم بحر هونكوا فستيفال برهان زخورو زنور أولاد محبرسب أيهود متكعت نزفت أما والكسب استخلا خلا سبأي والدرب عن سلسان عمت أحمد آل أحمد مخان سمز أستراليا حبيرم أبتسم بالعل حسابات كم زنور زجلت البوليس بسن كنت متكعت قال 10 عمت تركم 10 حسابات كم زموت دم حبيرو نت متكعت دم جورش براخ بالجليتو وانا دم كان فرتاتنا بخل تقول عزوخان أت أحمد أو كل صمون إيدن بزوت حمود أتو هسبتال متوحتي كبر لخمزلا درون شوعة نيوز أستراليا حبيرم ودحاب بأت أحمد زخان مصطفى بسنوات أقامشة شوعة نيوز أستراليا وزهو قال جينا أي 100% جينا أي كل تبوتات توقيع الله حانتو كل صمو حانت دم إيدو خبل جليتو مصطفى بسنوات وزهو حدش حبرت هذا حان كون تصفى يقبر معلوم شتري يصبغني يرجن حكيم تاي كم لنا نصبل لنا خبل جليتو بوليس كم ولا تموت متقعت تساطف خلته الكسبة ود 50 ود 24 عام أبون ولادن يوم يتود 5 عام سبعة وتبوتا خموت كلا يتود 24 عام من سيد ما أو أزيس كاف خونة تاتوستار كم زلد ما بوليس الرجاجيتو عطا أحمد زول كسبات متقعت وفتم الأوان دون مالنا ما خلهم كاتن كلا زر تنقاطع أسمسلي بصفي حد ما إنترنت تزرق حلا هذا خاطم عتقاطه بتقانو اشتدلدل إجرني هدحر أمسية دويلة مناسباتنا تكوسد ما يرئي بدحر دويلة زنورة مكينات حوي زنورة أحمد ناوت متقعت زفت مسو زي اللي حواس دم ما يرئ نتشقوت كاوت متقعت زفت مسو خمن زخ قالت دم ما يرئ نعونا مريد في بمدار ما نتشقوتنا ونطاط يروا اتمتقعت زفت مسو دم ناوت دلل كملت ندحريت كملت دم ما يجمر بدحريو أحمد نتشقوت أوريد نص زفت متقعت خمزة يكون نمرأي عن تيدنا أير حف قبل دم ما يرئ اتمتقعت زفت مسو دحيرو أو تدلل كال برة العيد دم ما ليس خطكوس دم ما يرئ قال عتقو وناوت دلل كوين تكوس زنورة خوينو أو العلم من وين من تاع علامة يتكوس خمسة نورو قلت رأي كونن قدامي ميسر أستراليا خمس ولا دما لو ما أستراليا وين خالط المحجز ننوسونا حدا خطور إنا إنا خول دما قليتو زم أستراليا وين جانا إيام جنتهم دما هو تدحين إيه خول قليتو بيدن أمريكا دونالد ترامب ناتو أحمد عوية أخورتكم زلوا بمجلس دمان إيدو عزيو تبع سوي بحكي بيدن حدا خاوتهم تقصد بقرمي تتقعو يوت بوز حد ما خمسة دحين ترامب قليتو بخالي زينانا دما زلمسا ود حرة أفريقيا نتمونغو إثيوبيان إيرتران زتختم وعل الجرس مخنيات 25 عامت مال وقعو مجلس هو زركب زلو خينو حبرة أفريقيا وتزرق حو زركب زلو مجلس تات أمونغو خلتين هاجرات تختم تاريخ وسم مع الجرس نختكبر طاوعيتها تدحر مغرب أمونغو إيرتران إثيوبيان تخصي تزركب زلو وات أرخونتات دبلوماسيا من قد نزرون كفتح حبرة أفريقيا قدون تارون كتصوت مخانو بمحبر خلتين هاجرات توكلتشن 10 من تنجميرون أذن ورا ركبات محزنة نخوص لو نبرتي خسر مخان أيو مجلسات تحبيرون تقيسن زركب زلا وسيخدم ما أبو مبارك كوميشن حبرات أفريقيا محمد علي يوسف نتمونغو إثيوبيان إيرتران وشحن شعتم 9 كسكاب كل تشح استقياد دما وخينات دو زبلة على الجرس 25 عام زوطر لمغنيات بمقبار نغلتين هاجرات زو كل تاريخه وعاو سلام مخانو قليسو إذن مسافاقة توكيو لكادت كل تشحن 25 أبو مبارك كوميشن حبرات أفريقيا خوين استمر جيبوتاو دبلومات يتوعل نغلتي أحاتوسات نمتحبارن حاوراو بلصقنا نزلو نبار بهاجز ملكت مخان دما وريهو أفتو بمغنيات دوب كم سول عزن قرر لخينات كل التعامات أو كلتي هاجرات كاو سو عخس كاو سمانيا شحيوت كم استفاز قلت كوينو عسى تخلت تحساس كل تشاو الجرس ويدما الجيريا دحرز تختم عرق مرداني دما دو كبل كيلو أبو منبر محمد علي يوسف هزون منقسن الجيريا نتزاتم مكيادنا مسرحن محلاون زنور عاوي قد دما مسجينو نازي زخرونو على زلنا أوان إثيوبيان إيرتران منفسم مع الجرس زلون توفاين رقمن كحدسانكم أون نتنسناي قروتنا كم زولت من قد حريان خقورا دما تصويعو رقات كارنا أفريكان كي بحرنكم وصبق هو تهزفتات عم حيال حد متأمان مسفاح متحقاز حوراو دحنا زد داخل معوالتات نمكل خالب زقبر صعر إيز مركوز دما خبل قليصو إثيوبيان إيرتران والجرس بزاتو وعلم مسرت عم مشتزا والاتو كوميشن دوب إيرتران إثيوبيان دحر مقامو نزي مردا مغنيا زخونه خابتات دوب نينيت هاجر كم زقبون موسان زخلاب سمع دما بصيحو بميازا خطشحن كلتن كوميشن دوب إيرتران إثيوبيان وسانو مسحالفه بمسرت وسانه تام بقسيت قچت كلتين هاجراتكم مخانات تغلطت بعدما غزات إيرترا تخون دما توينو إثيوبيا جنت وسانه بمنصاق وتادرات خاوت بوتا توصي كالتن نتوسانه سعيو ملكت دوب كفصم انتخينو او قمت كاتو زقبوم نغرات سلازلو كفطر يخول زوالتم صقمات بزرزر امونغو خليتيان هاجرات توسخت الزبات كقيد دما حتيتا إيرترا دما نحط إثيوبيا بترنت صيغاتو بزي دما غداي دو بمونغو إثيوبيان إيرتران او كنتا اي سلام يكونات نخلت 10 عامات دما قصيلو إيرتران عامات وعل الجرس بتناي موداتان قيادن وسانو تغباراو خون دما تحت صنيحه اميازيا 2018 ناو سلطان زمص ود بشاشا مس إيرترا عرقن سلامن مغوار حدا خاو قدمنتات مخان دما غليصو او قدامت معلتات سنه 2018 روعه خيو زكايدو كوميتي سرحات فصامي هودغ
ምእንትን መጻ ሰላም ክልቴን ሃገራትን ሓትታትን ኢትዮጵያ ንስምምዕ አልጀርስ ተግባራዊ ከም ትገብር ድማ ፍሊጡ ኣብታ ኣብ ኣስመራን ጅዳን ዝፈረሞ መዘክር ሰላምን ምሕዝነትን ምፍጻም ውዕል አልጀርስ ሓደ ካብ ቀንዲ ነጥብታት እኳ እንተነበረ ኣብቲ ክልቲኦም መራሕቲ ጽቡቕ ዝምድና ዝነበሮም ግዜ እውን ፍጻመ ድማ ክግበረሉ እውን ኣይተረኣየን ኣቦ መንበር ኮሚሽን ሕብረት ኣፍሪቃ መሐመድ ዓሊ ዩሱፍ እቲ ኮሚሽን ንክልቲአን ሃገራት መላእቲ ዘዋን ሰላምን ምዕባለን ስግረ ደባዊ ምትሕጋዝ ንምድንፋዕ ንዝግበር ጻዕርታት ክድግፍ ድልውነቱ ደጊሙ ድማ ኣረጋጊጹ ብዘይካ ዝዋና ጸሓፊ ሕቡራት ሃገራት አንቶኒዮ ጉተሬስ ብምኽንያት መበል 25 ዓመት ውዕል አልጀርስ ክልቲአን ሃገራት ንራእይ ነባር ሰላም ከምኡውን ምክባር ልእላውነት ግዛታዊ ሓድነትን ውፍያት ኮይነን ክርከባ ድማ ጻውዒት ከም ዘቕረበ ይፍለጥ እቲ ውዕል ናይ ሓበራዊ ደው ንምሕንጻጽ ዝሕግዙ ኣገባባት ንምፍጣር ከም ዘገልግል ዝሓበረት መግለጺ ብደገፍ ማሕበረሰብ ዓለም ንመሰረታዊ መትከላት ልእላውነት ግዛታዊ ሓድነት ክልቲአን ሃገራት ደጊሙ ከም ዘረጋግጽ እውን ገሊጹ ቀጺሎ ገዳስ ምዕራፍ ዋና ጸሓፊ ሕቡራት ሃገራት ንውዕል አልጀርስ ዝገብሮ ጽኑዕ ደገፍ ደጊሙ ይገልጽ ድማ ክብል ገሊጹ ዋና ጸሓፊ ሕቡራት ሃገራትን ኣቦ ወንበር ሓድነት ኣፍሪቃን ነዚ መግለጺ ዝሃበሉ ግዜ ክልቲአን ሃገራት ናብ ዳግም ኩናት ከየምርሓ ዝስገሉ ዘሎ እዋን እዩ ዝተፈላለዩ ሃገራትን ውድባትን ነቲ ብውድብ ሕቡራት ሃገራት ዝወፀ መግለጽታት ስዒቡ ኣብ ግዚኡን ሰዓትን ከምዚ ዓይነት ናይ ደገፍ ቃል ከውፅን ከለው ሕብረት ኣፍሪቃ ግን ድሕሪ 4 መዓልታት እዩ ከምዚ ዓይነት መግለጽታት ውፅኢት ዝርከብ ዘሎ ሕብረት ኣፍሪቃ ከም ውድብ ንሃገራት ኣፍሪቃ ከገልግል ዝተመሰረተ ትካል ክኸውን እንከሎ ሃገራትን ዝተፈላለዩ ውድባትን መግለጽታት ድሕሪ መሃቦም ድሕሪ 4 መዓልቲ መግለጽታት መሃቡ ከምዚ ዓይነት ንዋርን ምሕፈርን ኮይኑ ድማ ይርከብ ሕብረት ኣፍሪቃ ክስካብ ሕጂ ንሃገራት ኣፍሪቃ ዝጠቅም ዝኾነ ይኹን ስራሕ ዘይሰርሐ ውድብ እዩ بخالي زينانا دما امن حيل مهمام مريت تقاطيمو اب عد شلومن نزو امن حيلي نتعيت توهيلو زفلت كبابي اب استا 3 هكتار او زغمت مريت مهمام كم زقاطمه تحبيرو اتزهام مريت زفطرو خفتات كسكاب 10 متر عمقتن خلتنا طرو متر صفحاتن كم زبصحن خاب غزينا غزي وسخ كم زلن دما خابت بوتا استرخوا حبريتاي نصر بسلسه تحساس بدرجه زواز تطرنفت ناي مصنعت غجلا ناوت بوتا بمخان ناي دحساس ناي سندا مسحن كم زكايده وتوساخ دما بتشعته تحساس بامحدار زوادو استمرحو كيلاتا سنه مدرس نطنتن ቦታ ብምጻሕ ዘድላ ሓበሬታ ከም ዝረኸቡ ድማ ተፈሊጡ بخالي زينانا دما اب حدار 2025 ዝተበገሰ ሳሰይቲ መርከብ ጽዕነት ነፋሪት ቻይና ካብተን ቅድሚ ሕጂ ዝነበራ ክልተ መራኽብ ኣዝያ ዘመናዊት ምዃና ኺላታት ይገልጹ እዚ ድማ ንቤጂንግ ናብቲ ምዕራብ ፓሲፊክ ዝነበረ ዕብለላ ኣሜሪካ ንምውዳህ ዝወጠነት ዕላማ ምዃኑ ይዝእመን እዛ 80,000 ቶን ክብደት ዘለዋ ፍርጅያ ብስምታ ናብ ታይዋን ዝቐረበት ግዛት ተሰሚየት ኮይና ክስካዕ 70 ነፈርትን ብዕውላ ዝተፈላለያ ነፈርቲ ውግእ ሃሊኮፕተራን ቅድመ መጠንቀቕታ ዝባ ነፈርቲ ድማ ክሽከም ትኽእል ካብ ነዊሕ ርሕቐት ዝመጽእ ሓደጋታት ብቐሊሉ ክትላሊ ስርዓተ ምክልኻል ኣየር ክተዋህድን ዕሉም መጥቃዕትን ምክያት تخيل مخانا دما ينقرلا روسيا مسألة لمعات ساعات اندستري يوكرين بتخاطات بزفصمه تمتكعتي لعلى 1 مليون منبر ابايتي اغلغلت الكتريك كم زقارطوم سمز يوكرين غليصوم مينستر ጉዳይ ተውጣ ዩክሬን ከም ዝወለ ድማ 5 ክልላት ዕላማ ደብዳብ ሩስያ ከም ዝኾናን ብውሕዱ 5 ሰባት ከም ዝተጎድኡ ድማ ሓቢሩ ተመዝን ሰራሕተኛታት ህጹጽ ምላሽ ድማ በቲ ደብዳብ ንዘጋጠመ ባርዕ ንምጥፋ አገልግሎት ናው ንወር ንምምላስን ይጽዕሩ ከም ዘለው ድማ ገሊጹ ሩስያ ልዕሊ መሰረተ ልምዓት ሰዓት ዩክሬን ደብዳብ ምክያዳ ልሙድ እኳ እንተኾነ እቲ ሃገርና ኩረም ተውጣተሉ ዘላ እዋን ሞስኮ ድማ መጥቃዕታት ሕይላ ቀጺላት ልትርከበላ ልኡኽ ጉዳያት ወጻኢ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ ዝቀዳመ ሰነድ ናብ ጀርመን ብምቕናዕ እቲ ኩናት ንምግዳም ምስ ፕሬዚደንት ቮሎዲሚር ዘለንስኪን መራሕቲ ኣውሮፓ ንምዝራብ ተዳለወሉ እዩ እቲ መጥቃዕቲ ተፈጺሙ ዘሎ ዩክሬን ሩስያ ንምሽምጋል ይካየድ ዘሎ ጻዕርታት ዋይት ዝመርሕ ዘለው ስቲቭ ዊትኮፍ ኣብቲ ሓድሽ እማመ ሰላም ዝምልከት ምስቶም መራሕቲ ኣብ በርሊን ድማ ክዛረብ እዩ ፕሬዚደንት ዩክሬን ቮሎዲሚር ዘለንስኪ ሩስያ ብለይተው ዝፈጸመቶ መጥቃዕትታት ልዕሊ 150 ሰብኣዊ ነፈርትን 30 ሚሳኤላትን ከም ተጠቐመ ድማ ገሊጹ ሚኒስተር ምክልኻል ሩስያ ብወገኑ ኣብቶም ብለይቲ ተፈጸሙ መጥቃዕትታት ኪንዛል ሃይፕሮኔሲክ ሓዊሱ ዝተፈላለዩ ሚሳኤላት ከም ተጠቐመ ድማ ፍሊጡ ኪንዛል ሃይፕሮኔሲክ እናተወንጨፈን ከሎ ኣንፈት ዝቕይር ብምዃኑ ንምክልኻል ንምፍሻል ድማ ጸጋሙ ከም ዝኾነ እዩ ዝግለጽ ዓለም ለኻዊ ኤጀንሲ ኣቶሚክ ኢነርጂ መንጨው ሓይሊ ኒውክሌር ዛርጂያ ካብቲ ጣብያ ወጻኢ መብረቕ ጸዓት ዝረኽቦ ኤሌክትሪክ ብሰንኪ ዘጋጠመ ሰፊሕ ወታደራዊ መጥቃዕትታት ብግዝያውነት ከም ዝተቋረጸ ድማ ገሊጹ ኣሎ ኣብዚ ሕጂ ሰዓት ግና ናብ ዛርጂያ ተቋሪጹ ዘሎ ፍሰት ኤሌክትሪክ ናብ ንቡር ተመይሱ ከም ዘሎ ድማ ተገሊጹ ኣሎ መንጨው ሓይሊ ኒውክሌር ዛርጂያ ኣብ ትሕቲ ቁጽር ሩስያ ዘሎ ግዛት እዩ ዝርከብ ኣብ ትሕቲ ቁጽር ሩስያ ዘሎ ግዛት ዩክሬን እዩ ዝርከብ ኣብዚ እዋን እዚ ጸዓት እኳ ምንጭ እንተዘይሃለወ ኒውክሌር ዘምንጭወሉ ክፋላት ንምዝሓል ግን ኤሌክትሪክ ክረክብ ድማ ኣለዎ ምምሕዳር ትራምፕ ነቲ ኩናት ቅድሚ በዓል ልደት ንምግታእ ምስ ሰመዝ ዩክሬን ሩስያን ብዙሓት ልዝባት እኳ እንተካየደ ክስካብ ሕጂ ግን ናብ ስምምዕ ንምብጻሕ ዝከኣል ኣፈፎት ድማ ኣይተረኸበን ኣብቲ ኣብ በርሊን ዝካየድ ዘሎ ልዝብ ኣየነት መራሕቲ ኣውሮፓ ከም ዝዛረቡ ግን ዛጊደ ኣይተፈለጠን ብዛዕባ እቲ ኣኼባ ቅዲሙ ሓበሬታት ዘርግሐ ዋል ስትሪት ጆርናል ቀዳማይ ሚኒስትር ብሪጣንያ ሰር ኬር ስታመር ፕሬዚደንት ፈረንሳይ ኢማኑኤል ማክሮን ቻንስለር ጀርመን ፍሪድሪክ መርዝ ከም ዝሳተፉ ድማ ጸብጺቡ ዩክሬን ዝተመሓየሸ በዓል 20 ነጥብታት እማመ ሰላም ንኣሜሪካ መቕረባ ስዒቡ እዩ
ኣኸያዊት ኮፍን ዘለንስኪን ዝካየድ ዘሎ ዕጫ ምብራቅ ዩክሬን ኣብቲ ድርድር ካብ ዘለዎ በዳህቲ ጉዳያት እንትኸውን ኬብ ብዘይ ሕጋዊ መንገዲ ዝተጎጠ ግዝኣት ሩስያ ኣሕሊፋ ክትህብ ድማ ፈቃደኛ ኣይኮነትን። ሞስኮ ግን ዩክሬን ተዘይሰሓቢባ ንክልል ዳንቦስ ሙሉእ ብሙሉእ ብሓይሊ ከም ዝወስዶ ድማ ብተደጋጋሚ ክትገልጽ ጸኒሓ እያ። ዘለንስኪ ነቲ ሕቶ ግዝኣት ይግበአን ንምፍታሕ ብኣሜሪካ ዝቐረበ እማመ ጥርጥር ዘለዎ ኮይኑ እቲ እማመ ሰራዊት ዩክሬን ካብ ትኽልል ከንሰሓብብን ፍሉይ ቁጠባዊ ዞባ ክኸውን ድማ ዝጠልብ እዩ። እቲ ፕሬዝደንት ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ መብርሂ ሩስያ ሰራዊት ዩክሬን ናብ ዘንሰሓብሎም ከባብታት ከይተሓልፍ ቃል ክትኣቱ ካብኦም መንጎ ቁፅር ክሬምሊን ዘለው ከባብታት ዶንባስን መስመራት ምክልኻል ዩክሬን ዘሎ መሬት ካብ ወታደራዊ ሓይሊ ናብ ነፃ ዝኾነ ዞባ ክቕየር ብኣሜሪካ እማመ ከም ዝቐረበ ድማ ገሊጹ። ዘለንስኪ ብወገኖም ዝሃቦ መግለጺ ሩስያ ንኸይትግዝግዝ ዝገትኣ እንታ እዩ ወይ ድማ ሓይልታት ሩስያ ሰላማውያን መሲሎም ሰሊኾም ከም ዝይኣትውኮ ክብል ገሊጹ። ዩክሬን ናብ ኣውሮፓ ዝርከባን መሻርክታን ብኣሜሪካ ዝምርሑ ህዝባት ጽቡቕ ይኸዱ ከም ዘለዉ እዮም ብወግዒ ዝገልጻ። እቲ ብኣሜሪካ ዝቐረበ እማመ ሰላም ኣብ ፈለማ ንሩስያ ዝወገነ እኳ ይመስል እንተነበረ ድሓር ግና ዝተገበሩ ምምሕያት ድማ ንኢደን እየን። ይኹን እምበር ኣብ ዝቐረባ እዋናት ትራምፕን ዘለንስኪን ንዕኡ ዝድግፋ ሃገራት ኣውሮፓን ትዕጉስቲ ይጥንቅቕ ከም ዘሎ ዘርኢ ምልክታት ድማ ኣለዉ። ፕሬዝደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ ፈለምታት ዝሰሙን ምስ ፖለቲኮ ዘካየደ ተርኢ ቃለ ምሕተት ንመራሕቲ ኣውሮፓ ድኹማት ኢሉ ብምንቃፍ ዩክሬን ድማ መረፃ ከተካይድ ዳግማ ይፀዊዑ። ፕሬዝደንት ቮሎዲሚር ዘለንስኪ ብወገኑ ኣሜሪካን ኣውሮፓን ዘድልዩ ውሕስነት ፀጥታ ዝህባ እንተኮይነን ኣብ ውሽጢ 9 መዓልታት መረፃ ከካይድ ከም ዝኽእል ድማ ገሊጹ። ብኻሊእ ዜናና ድማ ሞናሊዛ ኣርኣያ ምስ ካንዮን ጀነሬሽን ተጸንቢራ። ኣብ ናይ ጽርግያ ውድድር ተዓዋሂት ወርቂ ሜዳልያ ዝኾነት ሞናሊዛ ኣርኣያ ምስ ኮንቲነንታል ጀርመናዊት ጋንታ ኮንዮን ን2 ዓመት ጸንሕ ውዕል ኩንትራት ድማ ፈሪማ። ብኻሊእ ዜናና ድማ ኤርትራዊ ስዑድ ዓረብ ሪያድ ዝካየድ 14-15/2025 ን2 10 ዓመታት ዘተን ሰብኣውነት ኣብ ብዙሕ ኣዋልታ ዘለዎ ዓለም ሓድሽ መዋእል ምክባርን ምርዳእን ምስጓም ኣብ ትሕቲ ዝብል መርሕ ሓሳብ ዝካየድ ዘሎ በል 11 ዓለምለኻዊ ፎረም ኪዳን ስልጣናታት ሕቡራት ሃገራት ትሳተፈላ። ብኻሊእ ዜናና ድማ ኤርትራ ዓወት ብዓወት ኮይና 4 ኤርትራውያን ኣትሌታት ምስ 5 ተቐዳድምቲ ማሊ 14/2025 ዝተኻየደ ሆሎሉ ማራቶን ኣሜሪካ 4 ኤርትራውያን ምስ ቀዳሞት 5 ተቐዳድምቲ ውድድሮም ዛዚሞም። ከም ዝዝከረ 2024 ዝተኻየደ ሆሎሉ ማራቶን ኦሎምፒካዊ ኣትሌት የማነ ሃይለስላሴ ቀዳማይ ብምውፃእ ተሸላሚ ወርቂ ሜዳልያ ከም ዝነበረ ድማ ይርስዕን። بخالي زينانا دما أبو منبر للاويت بايتو سودان جنرال عبد الفتاح البرهان سعودي آتيو بمسيرة وقع عدم لؤل وراس عارات نكسنا سعود عرب محمد بن سلمان جنرال عبد الفتاح البرهان لو معسة حمشة تحتاس كتاشي إسران حمشن أبو هقراو معرفة نفرت رياضة وزوز حلو موقنا مقبال سنة سرعة تخايد له. بخالي زينانا دما بدوب سودان كبيد وقع خمسة على تقليصو جنرال إثيوبيا دما هزو غزو خيني واقع خبل تسميع الله لما عن تخبيد وقع عيل زركب زلو خينو أو دوب سودان إثيوبيا تركب كتما متما فولي بوتا دما متهاتو هاي لتصوع خبابي كبيد كناتنا تخيدا وعيل الله نايت منقس بلسقنا وتدرات بزحنا تخاب متاهم سعيبو عطوات فانا قدما متقورا ومندوات تحيز دما خوينات تلعيلو كبيد كناتنا تخيدا زركب زلو خينو عطوات فانا ولما وزهوا مقلت دما باما يزغصر وتدرات كم زقاتلن بعستات كم زمارخون بتوسخ دما كبت الفوكسن برد زركوم وتدرا تشكركت خمس مارخو دما غليص ملو كابل صقنا كن كساب حجي توهله ነገር የለን ናይ ብርጋዴር ጀነራል ተፈራ ማሞ ኃይል ድማ ለይቲ ሃንደውታው መጥቃዕት ከም ዝተፈጸመም ድማ ተገሊጸሎ ኣብዚ ሰሙን ኣብ ሓራት ኦሮሚያ ዘዋስኑ ኸባታት መጥቃዕትና ተኻይዱ ዝርከቡ ዘለው ኮይኖም እታ ሓንቲ ከተማ ድማ ሰሜን ወሎ ደቡብ ጎንደር ትርከብ ስትራቴጂካዊት ከተማ ተባሂላ ጽዋዕ ጋሸና ድማ ናይ ፋኖ ኃይልታት ናብቲ ከተማ ኣትዮም መጥቃዕት ተካይዶም ኣለው ብተወሳኺ ድማ ኃይልታት ፋኖ ጅግነት ናፈጸሙ ዝርከቡ ዘለው ኮይኖም ኣብ ጋሸና ውጽኢልካ ዝርከብ መኻዝነ ጦር ኣብዪ ከም ዘቃጸልዎ ድማ ፋኖ ገሊጾም ኣለው ነበርቲ ከም ዝሓበርዎ ድማ ኣብቲ ከባቢ ነተጎ ክስማዕ ከም ዝውዕልን ዶይቼ ቬለ ሓቢሮም ኣለው ኣብዚ ዝሓለፈ መዓልታት ኃይልታት ፋኖ ቆቦ ከተማ ኣርብጂ መጥቃዕት ተጠቒሞም ንላዕለዎት መራሕቲ ጉዳት ምውራዶም ድማ ገሊጾም ምንባሮም ኣይርስዕን እዚ እናኾነ ዝኸደሉ ዘሎ እዋን ድማ ሌተናል ጀነራል መሐመድ ተሰማ ሕዚ በብገዝኦም ኮይኖም ክዋግኦም ድማ ጠይቕዎም ይርከብ ኣሎ ገዛኹም መጽሪ ጎረቤት ክመጽሩ ይኽእል ድማ ገሊጹሎም ኣሎ ቤታችሁ ውስጥ ያሉትን የጽንፈኛ ተላላኪዎች አጽዱ ጎረቤታችሁ ያሉትን